یک پر بندی ساحر وانے تاکہ وانو کا سما بھی کیا یہ شاعری داود روشم چھپے میں ابید کا نشتگاں ماشان تگیں ظہیر بنا چو رہ گزی گا دمی سارت بکند کہیر بنا حیال دروش میں بانور یہ گلیں دوستے چو نیم اگائنت کے ماننت زگریں شیر بنا چتور گار نبی تھیسی سر اے شیدائیں کہ حلق و ملک کے تمام مردمنت میر بنا ادروت کئی تنت ہمراہ سارت نودانی کہ پد رہیں تش منا برزیں باد گیر بنا روانہ پتئی شوہاز من ہما جاہا کہ موت رسر نشتگ گڑیل پیر بنا چڑول راست ادا باج بارت بگوش ساحر کہ دروگ چیر دیانت وتا دلیر بنا ابیت کا نشتگاں ماشاں تگیں ظہیر بنا چو رہ گزی گدمی سارت بکند کہیر بنا چیدگی بند پن نشانہ ایرکن نی تو تیرہ من کمانہ ایرکن درد ساچانہ بگوازیں پیسر نی سرا بیا گل زانہ ایرکن کول موکک نبیتیں گونتو چا دپا بر زبانہ ایرکن پلیں ارواح و لیواراں پلوشت جونا بیساہیں نیوانہ ایرکن تو اگاں لوٹے کے چو شیہا ببے ترکلیں داگاں پا جانا ایرکن برت باریگا سرانی لیبا برت باریگا سرانی لیبے زنگیں زہمہ میانہ ایرکن لوٹے جاگا ہمک زردہ بکنے دیر مزن گندیو شانہ ایرکن بزگرے درد شریکیں ہستگار پچ مگر گجنگے نانہ ایرکن روچ و شب گونتی حیالاں بالند ساحرہ تحت روانہ ایرکن سلامت بات واجد سعید اشرف ہاو ای گوانک باید نوکیں پدری چی گوشاں بکی پیت ای گوانکا گوش در سائرے گا کاغد پلاں بو باسی نیست چی کنے مردماں شناسی نیست چون بزانا کہ چنچک دیرنت صوب درد سیاہیں شپارہ پاسی نیست آگوشیت ملک شمیگنت گوں گنجاں آگوشیت ملک شمیگنت گوں گنجاں مارا آپواری یک گلاسی نیست وردنا سر رچاننت تئی انبار وردنا سر رچاننت تئی انبار کاسگا میگا دان کیاسی نیست او دیم گندن تی کوش چو آدیں کا دیم گندن تی کوش چو آدیں کا ای شپادنت اشان سواسی نیست شر زانا کہ چونت بیر گرگ گل مبی تو کہ گومن داسی نیست زندہاتی کہ مرتگاں بے موت پجنی کے بکند کہ براسی نیست چون بپوشاں تی گندگیں ایواں گومہ ای ڈولیں ہچ لباسی نیست گوتا بار تھر کسی ساحر بندرا آ جہان آسی نیست گوئیں پر بندہ سائرے وشتگیں چیزاں کٹینے سک باز وشیں شیر ہستاں کہ راجیاں تو شریں گوانکاں بلے توار بندانی بازی سببا گونگلا یک دو ہور کنگا نیست منا مردمی نفر کنگا زردہ ایرنشت آدمانیا عمری لوٹیت نی پدر کنگا اگرانی وحدانی دیں پدیمیا یکسری لوٹی سوج و سر کنگا روچ حسابیاں بتگے ایرات سال ترا گوستگاں پا بر کنگا من گوشے چا قیامتا گوستاں من گوشے گا چا قیامتا گوستاں بھی تو رنجے شپے سہر کنگا او ہرچی بیت گھر میں تاپگے واسطیگ سختی صد بر مریت صبر کنگا او جانے ہاٹی شتگ سرین چوٹن گٹیں کارانی زند شر کنگا جانے ہاٹی شتگ او سرین چوٹن گٹیں کارانی زند شر کنگا پشت کپے تو چطور ای دہرا چووتا پہ کا کور و کر کنگا ساحر زیت کے تو اداعت کے ساحر زیت کے تو اداعت کے مرچی سرگپتگے سپر کنگا نوکی من ترگو گاما کپتاں پا نزانتی تئی داما کپتاں پیسرا وشی نوداں شنزت رندہ رنجانی رگاما کپتاں
منچا آسا پہ تئی مہرا گشے جنت و دوزہ نیاما کپتاں او دوروں کو سیاہیں شپے لنجیں زرا داں شتو روش نہیں باما کپتاں واہشہ شہدیں تئی رکانی من ہموک شرکنے تاما کپتاں بسنت وشحالی رہشون دیوک من اناوار چشاما کپتاں دشمنیں دوستانی کرداں ساحر منچا وجنامی ناما کپتاں زرد آدینک زیادہ کے زنگ بیت دیم دروشم مردم ودرنگ بیت مرچیا پیسر کیا ہستت گمان دروگ کیت گون راستیا ہم سنگ بیت ہستی مند وحدی کے ہستا در بیت ای جہاں پا آیا سخت تنگ بیت حسب کنتا کے زرے جہلاں کیا گرسرا تریں تیاب کنگ بیت اور پشت بجنت ہپ پشتی ہنکی نہ کسی گارے مرگا ڈنگراں رو درنگ بیت بی زبان دروگیں کولے باورا شلیں دردانی وڈالی ونگ بیت او برتگیں بازی کے مہرے کٹگا نام بیت ساحر نہ پتو ننگ بیت تو گشے ای شرطرین چا آئیا بل مکن گومن شیمان جائیا مجتی اندیں مبی چا دیدگاں کہ دلا ہم دیر بے گستائیا چا مجو دنزاں ای نوکیں نوبتے پک بیانت زند چا روشنائیا کیت کدی جہدے اواج کی کچگا کہ برکیں ما چائی تہنائیا جند دزبوج دپارا پچ بگیپت گار کنتا میریو کوہدائیا تو کپے جزماں یا روچی ترانگا سر نیائیں ماتی بے پروائیا رنگ دیمے محکمیں باسکانی زور گوتا برتن گلیں ورنائیا و جاگہی کے انچو ڈھولی مچ بیت وار کے دنت بزگیں سرنائیا و سنگ دلے سنگیں دلے دستارگا سنگ دلے سنگیں دلے دستارگا سر بیان ساحر تو رسوائیا